السلام عليكم. دونك مرحبا بكم في هذا الفيديو ديال الدرس جديد ديال ترون كومان. دونك لا بروجيكسيون دون لو بلان. اذا اكيد ان كنا سمعنا هاد لا بروجيكسيون في الكوليج، ولكن كنا قرينا لا بروجيكسيون اورتوغونال. اذا كيكون عندنا ان بوين ام باغ اكزومبل، كتكون عندنا واحد لا دغوات. اذا لا بروجيكسيون اورتوغونال كيكون عمودي على هاد لا دغوات، اذا كيكون بيربونديكولير ا سيت دغوات. هذاك سي ان كا بارتيكولير ديال هاد لو كا جينيرال اللي غادي نديرو دابا. اذا دابا الا شفتو العنوان ديال لو تيتر ديال لا بارتي لا بروجيكسيون سور اون droite باراليلمون ا اون اوتر droite. اذا كتكون عندي واحد لو بوين ام، كيكون عندي دو droite سيكونت دي et دلتا. كيكون عندنا ان بوين ام n'appartient pas à D. إذا لا بروجيكسيون دو ام ماشي ضروري يكون اورتوغونال. إذا قلنا اورتوغونال غير كا بارتيكولي ملي كيكونوا هادو بيربونديكولير. لا بروجيكسيون دو ام شكون اللي كيتحكم فيها؟ هاد لا دغوات هادي. إذا باراليلمون ا دي بتوازي مع مستقيم آخر. إذا هاد لا دغوات دي يعني لا بروجيكسيون دو ام خصو يكون باراليل، يعني خصنا نرسمو واحد لا دغوات اللي هو باراليل على دغوات دلتا. إذا لا بروجيكسيون سور دي نقدرو نسميوها ام بريم. إذا ام بريم ابارتيان ا دي، كيفاش نقولو ام بريم هنايا؟ لا بروجيكسيون سور اون دغوات. إذا الإسقاط ديال ام على المستقيم دي باراليلمون ا دلتا بتوازي مع الدلتا هي ام بريم. إذا هذه هي أول حاجة نفهموها في هاد لا لوسون اللي هي جديدة علينا. ام بريم et la projection de M sur la droite D. إذا كنسميوه P، إذا نقدرو نكتبوه tout simplement P de M égale à M prime avec P كنحددوها في الأول كنقولو P et la projection sur la droite D parallèlement à delta. إذا هنايا حنا عرفنا هاد la projection M prime et le projeté de M parallèlement à delta sur la droite D. كاين واحد لو كا بارتيكولي ديال لا بروجيكسيون هنايا، هو الا كان M appartient à D. اذا في نظركم الا ما كانتش M هنايا M appartient à D، لا بروجيكسيون ديالها شنو هو؟ إذا لا بروجيكسيون ديال M sur D هي M، حيت M appartient à D. إذا هنا كنقولو بلي P de M est égal à M et lui-même. إذا هادشي اللي خصنا نعرفو من هادشي كاملو. إذا نرجع للو كا الأول هو M هنا وهنا M prime. إذا قلنا كنقولو بلي M prime appartient à la droite D et M prime parallèle à delta. حيت ملي هو باراليلمون يعني غيكونوا دو دغوات باراليل. وهاد لا بروجيكسيون راه ما كتبدلش. دونك ان فاريونت واخا بدلنا لا دغوات دلتا. الا بدلت مثلا لا دغوات دلتا ب اون اوتر دغوات اللي غنسميها مثلا دي بريم، راه كتبقى لو بروجيتي هو M prime et le projeté de M sur la droite D parallèlement à D prime. يعني وقت ما كان هاد لا droite parallèle à delta كتبقى لا بروجيكسيون هي. غندير واحد exercice d'application باش نفهمو مزيان كيفاش نحددو لو بروجيتي ديال ان بوين. دونك نتمنى ديروا بوز الفيديو وتحاولوا ديروا ليكزارسيس نتوما. الا عندنا A B C ان تريونغل M milieu de AB، هنا درت الكوداج هنايا P1 سميناها la projection sur BC de parallèlement à AC. إذا la projection إلا مشينا لا فيغور la projection sur BC هي BC الإسقاط ولكن parallèlement à AC. إذا يكون parallèle à AC. donc واحد la droite qui passe par M est parallèle à AC. la projection ديالها هنايا la projection de M. إذا هنايا بغينا le projeté de A. le projeté de A إذا sur BC. إذا هذا هو l'axe دابا، هذا هو BC
la projection sur BC. شنو هو البروجيكسيون ديالها؟ قلنا حيت AC parallèle à MM', on a C appartient à BC. إذا خص تكون ضروري appartient à BC. وعندنا AC et AC parallèle à MM'. Donc PA P1 de A égale à C. يعني la projection كتبان لك من الأول. La projection de A parallèlement à MM' sur BC هي C. La projection de C. إذا شنو هي la projection de C؟ هي C lui-même. علاش؟ حيت هي elle appartient à BC. إذا la projection ديالها على BC هي نفسها. إذا ملي كيكون هاد لو بوان appartient à BC يعني la projection ديالو هو lui-même. إذا PLC égale à C car C après BC. PLB حتى هي égale à B. هادو كلهم أي بوان خديتيها هنا la projection sur BC parallèle حيت فين غنسقطوها مازال راه هي ديجا كاينه على لا droite. إلا سقطنا حيت غنسقط مثلا واحد الحاجة شادة هنا غنسقطها على الأرض ولا ولكن ملي كتكون على الأرض محطوطة فوق الأرض لا بروجيكسيون ديالها هي نفسها. إذا كتبقى هي لا بروجيكسيون دو M هي M'. إذا لا بروجيكسيون دو M هي M'. ولكن السؤال المطروح هنا M milieu de AB. Donc forcément M' غادي تكون milieu de BC. إذا هنا تاني حاجة نعرفوها وإلا تفكرتو في دوزيام اني كولاج في لي droites parallèles كنا قرينا هادشي بأن إلا كان dans un triangle la droite qui passe par le milieu d'un segment est parallèle à une autre droite au deuxième côté donc passe par le milieu du troisième côté. إذا إلا غتفكروها راه كنا قريناها قبل. donc M' est le milieu de BC. Donc هنا كنقولوا بلي la projection conserve le milieu d'un segment. donc كيحافظ على منتصف القطعة. إذا en général إلا خدينا donc إلا خدينا un segment donc إلا خدينا deux droites séquentes خدينا un segment هذا نسميه دلتا هذا نسميه la droite D un segment AB par exemple et son milieu M. Donc la projection de A ou bien le projeté de A parallèlement à delta donc غادي يكون هو هذا A'. Le projeté de B c'est B', donc toujours parallèlement à delta. Donc le projeté de M حيت M milieu automatiquement غادي يجي في milieu ديال A', B'. Donc M' est le milieu de A', B'. Donc داكشي علاش كنقولوا la projection conserve le milieu d'un segment. D'abord غندوز le théorème de Thalès et sa réciproque. نبدا بلو théorème de Thalès. إذا دائما إلا خدينا la projection donc ناخدو deux droites séquentes بحال كيما خدينا في الأول D دلتا وناخد واحد 3 points A B C يكونوا alignés. إذا وما يكونش لا droite A B donc ناخدوهم مثلا هما هادو A B et C وما يكونش A B parallèle à delta. غندير لي بروجيتي ديالهم parallèlement à delta les projetés sur la droite D. إذا غنديرو le projeté de A نسميو A', le projeté de B نسميو B' et le projeté de C نسميو C'. إذا أول حاجة اللي نقدروا نلاحظوها هما les points A', B', C' sont alignés. إذا إلا كان A, B, C des points alignés les points A', B' et C' les projetés ديالهم sur D parallèlement à delta. donc هنا كنديرو le théorème de Thalès وكنقولوا بلي la distance AB sur la distance AC est égale à la distance A', B' sur la distance A', C'. وهادشي راه غتكونوا فهمتوه من التخوازيام الكوليج تقدروا تقلبوهم. اذا نقدروا نديروا AC
sur AB. ولكن حتى هذه كنعاودو نقلبوها إيكال A بريم C بريم sur A بريم B بريم. ناخدو واحد ليكزامبل باش نعاودو نفهمو مزيان. إذا غناخد واحد لو ترابيز، واحد شبه منحرف، واحد لو ترابيز A. دونك هنا في هاد ليكزامبل دونك ان ترابيز A B C D، وكنعرفو بلي لو ترابيز كيكونو عندو لي دو باز سو باراليل. عطاونا بلي A B parallèle à MN، donc les trois droites sont parallèles. Donc B est le proche de A sur BC parallèlement à MN ou la DC بحال بحال. N le proche de M et C le proche de D toujours sur la droite BC. إذا هادشي كيخلينا باش نقولو بلي باش نحسبو BC d'après le théorème de Thalès. Donc on a AB parallèle à CD حيت هادو لي دو باز ديال لو ترابيز اللي هو شبه منحرف، et AB parallèle à MN. Donc les trois droites sont parallèles entre eux. Donc d'après le théorème de Thalès, AM sur AD est égal à BN sur BC. Donc donc cela signifie que AM est égal à 1, AD est égal à 4, BN est égal à 2 et BC est égal à BC. Il y a la question cherchée. Donc BC fois 1, le produit en croix. BC fois 1 égale à 2 fois 4. ولكن نديرو la règle de 3. BC égale à 2 fois 4 sur 1. Donc غتلقاو في الاخر بلي BC égale à 8. دونك نتمنى انكم استفدتوا من لا فيديو، ونتلاقاو في لا دوزيام بارتي ان شاء الله.